بکرا پکی چکیا اور اساں دعا بھی اس ٹائم منگی چکے ہاں۔ اس ٹائم اساں جانے پے ہاں، کافی عوام آئی ہے، انہاں نال اساں شامل ہوئی گئے ہاں۔ انہیں کوکنگ میں آپ کرساں، ہاں تکو نا، دیگا نا چمچہ چیا انہیں۔ جی جی۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ چلو، اللہ پاک تساں سلامت رکھے۔ دعائیں۔ آمین۔ کراسنگ ہی رکھو نا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کرنا سارے بھیناں بھرا بزرگ ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو، اللہ تعالیٰ نی حفظ و امان چ ہوسو۔ جیسے کہ تساں دسنے چلنا، اج اس ٹائم موجود ہاں میں سماہنی نے اندر، اور تساں دسنے چلنے ہاں کہ پہلے اساں پجے ہاں، منا بھائی نال ملاقات ہوئی، اس ٹائم او کھلتے ہوئے اور میڈیکل سٹورا پر آئے ہاں، اتھوں کنیاں گولیاں، گولیاں کنی، تاں ہن چلے ہاں، بھائی عتیق نے کوئی سرائے درد آ، انہیں دینے ہاں کہ اساں سفر کری تاں آئے ہاں۔ تاں موسم پہلے تاں کنیاں لگیاں ہوسیاں، تاں ہن سورج نکلی گیا۔ آ چیک کری سکنے ہو، ماشاءاللہ موسم تاں بڑا پیارا آ، اور دھپ وی آ، چڑھ وی آ۔ اساں گڈی کھلائی او، تاں ہن اتھا ہوٹلا پر چاہ پیساں۔ اس تے بعد اگے چلی تساں دساں کیا سٹوری ہے، جلے کڑی سائیڈ آ۔ ہاں، اتھا ہوٹلا پر لے آں چاہ شاہ پین۔ ہاں جی بھائی جی۔ بہوں مٹھی۔ میں اساں مٹھا کم رکھیا ہے تے اسے آ، چلو جی، پی چھوڑو، آخنے مٹھا بھی استعمال کرنا چاہیے تھوڑا، شوگر لو نہ ہوئی جائے۔ اساں نا بھائی ویسا اور بھی ہے۔ ہاں جی بھائی جی۔ جی۔ پیالی ہوٹل تے۔ پیالی ہوٹل تے چاہ پی رہے ہیں۔ ہائے ہائے۔ ہائے ہائے۔ اچھا دوستو، اس ٹائم اساں فائنل منا بھائی کتھا پجے ہاں؟ بابا شادی شہید۔ بالکل۔ دربار پر۔ بالکل، اساں نا بھائی ویس بھی موجود ہے۔ منا بھائی تا اتھوں جوائن اساں نال ہوئی گئے سے، پر ویڈیو نا کلپ کوئی بنایا، اساں گپاں ہی لے رہے ہاں، کیونکہ تساں پتہ نا شادی جلا ہوئے سی تو اولا کٹھے ہوئے سے، کوئی گپاں ساڑیاں رہیاں سیاں۔ رہ گئیاں سی۔ تا اچھنے او پھر لینے آئے ہاں، تا اساں چلو۔ ختم نہیں ہونی حالے۔ آ جا حالے ختم نہیں ہونیاں۔ بھائی عتیق گڈی وچ ہے، انہیں تھوڑی صحت گڑبڑ کری گئی ہے۔ تو ہن اساں چلنے آں دربار پر، نال دعا بھی منگساں اور بکرا بھی کنی بھائی اگے گئے، تے نال اساں بکرا بھی دسنے آں، جس بکرا جڑا کنی دا اساں دربار پر آئے آں۔ واہ جی واہ، ماشاءاللہ۔ اے تکی کنی سکنے ہو کہ چھوٹا جہا ایک بازار آ، تے کوئی تحفے وغیرہ کنے ہون تے تساں کنی دا واپس جائی سکنے ہو، دربار اچ سلام کرنے۔ پیسے جی پیسہ نہ، پیسے اساں نے اکاؤنٹ ہی بھیج چھوڑے تے تحفہ اساں لے آواں گے۔ اچھا۔ فیضان بھائی نے اکاؤنٹ ہی بھیجن نا۔ بالکل۔ ہاں، تے تحفہ تسی پسند کرانے آ، جیڑا پسند ہوسی تحفہ تے اساں اس حساب نال لے آساں۔ وقتی تے ٹھنڈے نا موسم ہے تے سلونیاں، نمکیاں تے چنے وغیرہ۔ نہیں، نہیں، بکرا کھاساں نا بھائی جی۔ نہیں، بھیناں بھراواں واسطے۔ اچھا، اچھا، انہاں واسطے۔ باقی چلو پھر ہن اوپر۔ السلام علیکم۔ اے بھائی رے اساں نال شامل ہوئے۔ ہاں، عبداللہ بھائی۔ عبداللہ بھائی، جناب۔ چلو جی، اج تاں اتنا رش کونی آ۔ اج کل رش سی اتواریں۔ ہاں، اتواریں رش ہونا یا جمعراتی۔ بارش بھی ہوئی گیا تکو۔ اچھا، بارش ادھر تک خالی کنیاں ڈٹھیاں سیاں، ادھر کوئی پانی مشا ڈولیا نے۔ بارش ہوئی، صبح نی بارش ہوئی، ماشاءاللہ۔ اساں رستے چ آئے ہاں تے خالی کنیاں ہی رہنیاں سیاں۔ تے کون اتھے آئے ہو پھر تے سمائی تے بارش زیادہ تیز ہوئی۔ بالکل۔ ہن کہڑی سائیڈ جسو پہلے؟ پہلے اس لے بکرے بندے ہوندے وے، نیاز دینے مارے۔ او نیچے بھی پکڑیا ہوا بندے۔ یار اساں بکرا کنی آ جانے پے ہاں۔ جی بھائی منا بھائی۔ ہاں جی۔ کیا سٹوری ہوئی ہے؟ سٹوری یہ ہے کہ اتھاں نے کوئی رول نہیں پسند آئے۔ رول کیا؟ سری کراڑے بھی لے لینے، ٹھیک ہے، 3500 روپیہ بھی لے لینے، ٹھیک ہے۔ تقریباً یہ بکرا جا پینا ہے کوئی 10,000 وچ نہیں۔ بالکل۔ ہر چیز سسٹم بڑی اتھا سماہنی نے اندر جڑا یہ بابا شادی شہید دربار ہے، انہاں نے رول نہیں اسے پسند آئے۔ محکمہ اوقاف نے جڑے بندے نے او لٹنے پے اتھا، بس ایک ہی میں ایک گل آخنا۔ سب پیسہ۔ پیسہ۔ جڑے غریب لوگ اتھا بکرا لے کے آنے، انہاں نا بکرا نکلنا 7 کلو، نال جنے ہونے 10، ٹھیک ہے، 2.5 کلو بکرا یہ رکھ نے، تو بندہ وہ بچہ کیا کھاسی؟ بالکل۔ کیا کھاسی جڑے فیملی نال آئے؟ بالکل۔ یہ زیادتی کرنے۔ اے چیز جڑی ہے کافی زیادہ رانگ ہی۔ اگر گورنمنٹ نے کوئی بندہ تکنا اس پر تھوڑی توجہ دتی جائے۔ اے صرف اتھا لٹو لٹنا کم آئی ہے گل ہی۔ درباراں پر بزنس بنایا نہیں نا، درباراں جڑا نے ولیاں نی درباراں، لوگ منتاں منگا آنے تھے، انہاں ہی بزنس بنا گئے، انہاں کول اتھے پیسے کمائے جا رہے ہیں تکو۔ ٹھیک ہے۔ بالکل۔ لوگ کتنے کتنے دوروں منتاں منگا اتھا آنے، تے بکرے نگاہ آنے، تے ادھا گوشت تے پیسے اے رکھی نے۔ بالکل۔ بندہ عوام کی کیا بچنا پچھے؟ بالکل۔ دو پاسوں ہے کپنے، دو پاسوں کپنے، ایک پاسوں نہیں ہے۔ بکرا فائنل ذبح ہوئی چکیا تا اور کھل لائی نے، تے اس ٹائم اسی ٹکسن ٹکسن۔ تے ہن تکنے آں کیا سٹوری ہونی ہے۔ ٹائم گوشت ٹکنے پے اتھا اندر، اور منا بھائی تے دوئے بھائی ہور کول کھلتے ہوئے وچوں گوشت نہ کڈی گھنن۔ اتھا بڑی دو نمبری ہے، توجہ رکھیا کرو۔ اکھیاں کھول کے۔ اکھیاں کھول کے، بھائی ویسے نے اکھیاں کھول کے۔ 2.5 کلو پچھا بچا ہوا۔ ہاں، تے فیر اساں کیا کھانا؟ شورا۔ شورا۔ چمیاں ماری ماری دا۔ بالکل۔ ہن گوشت کنی جنے جلنے۔ تاں فیر اپر چلی، اے تاں پکانا اساں آپوں اے آ۔ پکانے نا چکر ہی نہ کرنے، انہاں پکانے نا پتہ ہی کوئی نہیں آ۔ اساں نے بھائی نال آئے وے نا پکاسو نا، بھائی ویس کولوں پکوانے آ۔ نہ، نہ۔ پکائی کنسو؟ نہ، نہ۔ کیاں؟ گوشت ہے ہی کونی۔ گوشت؟ بوٹیاں ہی بوٹیاں۔ بوٹیاں، بوٹیاں۔ بوٹیاں۔ ہاں بھائی، کدھر پکاسو؟ 200۔ چلو جی، اپر چلدے ہاں۔ ٹائم گوشت جیڑا او اتھا تو اساں صاف کرساں، خون شون وچوں نکلی جاسی، تے اس بعد اگے جیڑا نا فیر پکانے آں۔ اس لے بھائی یار گوشت دھون لگے۔ سانے کوکنگ میں آپوں کرساں۔ ہاں تو کون دے گیا نا چمچا چاہیے۔ غازی علی نا آخنا تروال بوئی ہے۔ سیدھا کرو تھوڑا۔ بھائی جی جنگ کرن لیو۔ یہ کیا ہے؟ یہ آپ کا نشان ہے؟ ہاں۔ بھائی ویسے کھلے نہ آئے دلے آوا۔ ہاں؟ بھائی ویسے کھلے نہ دلے۔ کیا چیز؟ ہاں۔ ماری ہے، اے نشان پے گیا۔ 10 روپے اس ہندے نے بکرا ذبح کرنے نے، تے گلاں اس سارے سنائیاں۔ گلاں اس سارے۔ اچھا، میں ضد نال اس کی، میں غصے نال اس کی 10 روپے دتے۔ جی میں اس کی 10 روپے دتے نے، اس کی اتنا غصہ چڑھیا، اس آکھیا کہ یہ آنے نہیں کہ جانے گڈی دا کرایہ دے باقی پیسے۔ اس 10 موڑی دتے۔ موڑی دتے۔ یہ گل آکھی سی، میں آکھی، میں تو مہربانی کی 2.5 کلو گوشت دے پیسے موڑ دتے، 10 روپے۔ 500 دے جان گے خوشی نال۔ ہاں۔ اگے ایسا 3500 روپیہ دتے سی۔ آ تو کو جی بھائی واس کک بننا ہے، چمچا چاہیے کہ نہ دے گا نا۔ انشاءاللہ اس ٹائم بھائی یار پیاز کٹی چکے تا اور ادرک تے لہسن، مطلب تھوم۔ تے تکو جی سارے اے ٹو زیڈ چیزاں آئی گئیاں۔ تے ہن کتھا بناسو ہانڈی؟ نیچے لنگر خانے چ۔ لنگر خانے چ۔ اچھا جی دوستو، اس ٹائم فائنل جڑا نا اساں لکڑیاں کنی نا تے جائی رہے ہاں نیچے۔ ٹھیک ہے۔ فائنل دیچکا پچھا پائی چاواش نہیں۔ پتہ نہیں ویڈیو بننی کیا جی ہے۔ بالکل بھائی ویس نہ بکرا جڑا نا صحیح کری پکانا جی۔ ویسے تک کیا کیا کرایا اساں کولوں؟ ہائے ہائے۔ اس کے وچ کال۔ جڑے کدے نہیں چکے۔ دیچکے نہیں کدے چکے؟ اسی کام ہی نہیں کدے کیتا کچھ میں۔ اسے یاری پھر لاؤ، یاری نمانی پینی۔ آ چیک کری سکنے ہو اس ٹائم چولہے شولہے آ بنتے ہوئے، لکڑیاں تساں آپوں نال لینیاں پینیاں۔ ٹھیک ہے بھائی جی۔ ٹھیک ہے، ٹھیک ہے، اتھے۔ اے چولہا ٹھیک آ۔ ہاں۔ دھواں شواں کونی۔ ہاں جی بھائی بس۔ جی۔ اس سائیڈ جاؤ نا۔ ایک بسم اللہ کری، ایک لکڑی کڈی لاؤ نے ہیٹھ۔ اے پہلے کھولنے آں۔ کھولو، کھولو۔ بھائی ویس لاسن لکڑی، پہلے بسم اللہ کری، لکڑی ہیٹھ رکھو۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ اے تکو نا، پہلے لکڑی بھائی ویس نے رکھی ہے۔ واہ جی واہ۔ کراسنگ ہی رکھو نا۔ ایکس۔ اے۔ ہن ایکس بناؤ۔ وائی زیڈ وی نال کری چھوڑیا۔ اے تساں یاداں رہسن، اے جڑا انگلینڈ جاسو ویڈیو لاسو نا، آسو ماشاءاللہ میں اس طرح، اس طرح کم کیتے، سنگیاں دوستاں ہی دسیا نا ویڈیو۔ نال میں ہی ہوواں، انہاں کلیاں لا، آکھن گے اسی بندے۔ ہاں۔ منا بھائی، ایویں ہور رولا پئی جا۔ آکھن کہ اتھے مہمان بلا گئے، تے کم کرایا نہیں۔ تے شوق سی نہیں آپو تے، میرا صاحب۔ ہاں۔ نالے پھر بکرا انہاں نے سا نا، شروعات ہر چیزاں انہاں نے ہتھوں شروع ہونی چاہیے نا۔ ہاں، ٹائم جڑا نا گوشت کنی آندا آ، تو یہ صاف کری۔ تے ہن اس دیچکے کی بانے پئے۔ پیاز وی نال سٹی چھوڑے نے گوشتا نے کہ پیازاں نی وجہ جلدی گوشت گلی جاسی۔ اچھا جی دوستو، ادھر کوئی ڈھول شول بجنے تے بھائی منا، میں گل دسو، ڈھول جا ماری اچھنے، اسی کیا آخنے؟ بھائی کوئی میلہ ہی نہیں آیا، کوئی کسے نے گھر، کوئی ول عرصے بعد اگر کڑی لڑا رہا، کڑی نہیں، مڑا۔ کڑی۔ بچہ۔ بچہ پیدا ہوا۔ بچہ پیدا ہوا۔ او پھر خوشی نال انہاں دربار وچ بکرے سکے ہونے، تے پھر ڈھول شول ہی نکا ہونے۔ میلہ۔ بالکل۔ میلہ ہی نکا۔ بالکل، آ چیک کری سکنے ہو۔ جیسے ڈھولاں نے چیک کرایا، ڈانس شانس بھی۔ بالکل۔ بھائی ویسے اے تے یو کے والے بندے کوئی ہے۔ ہیلو ویس بھائی۔ اوہلے بند کری چھوڑیا اس۔ ہاں منا بھائی، بھنگڑا ہوئی جائے۔ شادی ہو گیا۔ نہ، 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 نہ۔ بھائی، تھوڑے بھنگڑے مارے، چودھری نی شادی پر۔ ادھر تکی سکنے ہو، کافی زیادہ عوام ہی اس سائیڈ بھی۔ او، بند ہوئی گیا۔ ضائع بہتا بہتا اس بند کری چھوڑیا۔ بند ہو گیا، عتیق بھائی غائب ہو گئے نا۔ کون گڈی چ؟ چکمہ دے گئے۔ اللہ خیر کرے، صحت بھی انہاں نی خراب سی۔ اچھا، اس نے دسنے چلنے ہیں کہ بھائی عتیق گڈی بیٹھے سے تاں او پتہ نہیں کری سائیڈ گئے، انہاں وی لوڑنا پیسی۔ تے صحت انہاں نی خراب ہی، تے ایویں کرا غائب نہ ہوئی جان۔ اس ٹائم اساں جانے پئے آں، کافی عوام آئی ہے، انہاں نال اساں شامل ہوئی گئے آں۔ ہاں جی منا بھائی۔ انہاں نال شامل ہوئی گئے، لبنا ککھ نہیں اتھوں۔ اساں انہاں شغلاں ملے نال جلنے آں نا۔ ہاں، انہاں نال آئے آں اساں۔ جی، جی۔ نہ، نہ، کچھ نہیں۔ اے ہن گٹیاں نے۔ ماشاءاللہ، الا دسنا ہی کونی گوشت ہے، دھواں اتنا وچوں نکلنا۔ دوستو، ہن اساں فائنل چلنے آں، پر دعا منگنے آں، اور دعا منگنے تو بعد اتنا انشاءاللہ ساڑا بکرا بھی تیار ہوئی جاسی، تو پھر دعا منگی تو پھر بکرا بھی کھانے آں۔ چلو آئی جاؤ جی، برباد ہو گیا۔ أشهد أن محمدا رسول الله. بکرا پکی چکیا اور اساں دعا بھی اس ٹائم منگی چکے ہاں۔ اے تکو جنے باں چھنگی کنیاں بکرا کھانا۔ اس کون آ؟ تری۔ تے ویسے اے بوٹیاں مکانیاں۔ ٹھیک ہے۔ ہاں۔ تے پھر اور، مگر پھر اور آسن۔ بالکل۔ تکو نا کس طرح شاپنگ ہونی ہے۔ اس واسطے ہونی چاہیے شاپنگ، اساں چھڑے چھانڈ یار۔ چھڑے چھانڈ اساں آں، تساں شاپنگ کرنے پے ہو۔ اساں کوئی چیز گھندی؟ اساں کیہڑی چیز گھندی، اساں کوئی نہیں۔ تکیے دین نہیں کوئی چیز۔ اے تکو نا۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ چلو، اللہ پاک سے سلامت رکھے۔ دوئیں۔ دوئیں۔ آمین۔ ثم آمین۔ چلو جی، چلو جی، ساڑی واری ہے، اساں وی چلو اس طرح چیزاں گھنساں نا۔ دوستو، اس ٹائم اساں فائنل پجی آئے ہاں اتھا جنڈالا، جتھا منا بھائی نا ایریا آ۔ گھر ہے۔ گھر آ۔ ایریا وی آ، تساں نا گھر وی آ نا۔ ہاں جی بھائی جی، صحت ساتھ ٹھیک ہونی؟ ہاں، اساں وی ویڈیو چڑھنے ہی نو، کیا وجہ؟ دلہے میاں۔ سر نمبر بھگت گیا، ویسے ہی ماری گیا۔ کیا مطلب ہویا؟ میں جناب اصل راتی تھوڑا لیٹ ستا سا۔ صبح بھی جلدی اٹھے ہاں، جانا بھی اج پھر راتی ایئرپورٹ آ، بزی، بزی۔ بالکل۔ میں یار تساں جاؤ کم کرو، میں سینا آں۔ میں نیندر پوری کیتی ہے۔ تے پھر ویڈیو آندے ہی نہیں ہے۔ پوری دیہاڑ، پوری دیہاڑ۔ کھانا ہی لا کھانے سے بیٹھے والا ویڈیو ایسے کوئی نہیں۔ بس مجبوری سن، سارے نا کیمرہ ماریا تے ایسا نہ مجبوری سا۔ اسے آ تساں نال پیار آ، اساں نال یاری آ، اے کدے نہیں ٹوٹی سکنی۔ تساں ویڈیو کی نہ سو۔ بھائی ٹھیک ہے، ادھروں توں وی اچھنا اس سائیڈ بو۔ کشمیری ہے، پھر کشمیر نا جھنڈا، ادھر ساڑے گھر بھی ہونا چاہیے، اتھا بھی ہونا چاہیے۔ کشمیر نا جھنڈا؟ ہاں، او اساں گھر، اس گھر تو سنیا گیا تھا جی۔ بالکل، منا بھائی نا گھر، او دکھا، لاسٹ ٹائم اساں تساں کی دسیا سا، انہاں نے مکانے پر ویڈیو نا سٹارٹ کیندا سا۔ جھنڈا لگیا کشمیر نا۔ ہاں، جھنڈا لایا کشمیر نا۔ جے اگر نہیں کسا بندے ویڈیو تکی ہے، تاں دوبارہ چیک کری سکنا، اس طرح نہیں۔ پیالی۔ بڑا مٹھا تو بنا رہا تو۔ اچھا، کہڑے ہوٹل تو چاہ پیتی؟ او پیالی ہوٹل تے پیچھے رہیا نا۔ پیچھے رہ گیا۔ منا بھائی۔ مشہور ہے۔ انہیں ایسا نا مٹھا نہ بیا ہے، پھر بھی برابر ہے نا۔ نہیں بیا نے تو تاں اساں نے پینے نے مطابق ہے۔ مطلب کہ وچ نے مٹھا آلریڈی آیا۔ دودھ جو ہے۔ کوئی پتہ نہیں سر۔ دودھ ہے یا بنے؟ اساں نا پانی مٹھا ہے۔ اصل او صاحب لو، اساں نا پانی مٹھا سی، چاہ مٹھی سی تے او کیا نام ہے نا، ابھی لندن۔ او چاہ پی، ابھی لندن۔ او چاہ پیا گیا سی نا۔ او اسی مٹھے آلی پسند ہوئی، اساں چنگے مٹھے آلی ٹھوکی تے پیالی تے اسی پسند اچھنی اچھنی سی نا۔ اس آخیا کہ پاکستان نی چاہ، کشمیر نی چاہ۔ او اس انڈیا وچ آ گیا، اتھا ذکر کیتا۔ جگہ نا چاہ پلائی۔ بالکل۔ رمضان نہیں سمجھ لینا، ذرا کلا کیمرہ آن کر دیا۔ ٹھیک ہے جناب، مجھے بھائی ہے۔ ٹھیک ہے منا بھائی، اوکے، اللہ حافظ۔ بہت بہت شکریہ۔ انشاءاللہ پھر گپ ہوسی۔ پھر گپ نہ ہوسی، میں تہاڈے نال ملاقات کراں، گپ کراں، لیکن ویاہ کرو۔ میں ویاہ کراں؟ ادھر بڑا مزہ آیا سی، ادھر ویاہ پر آساں۔ ہاں، بس ادھر، ادھر، اساں عتیق بھائی، اساں عتیق بھائی اگے ریکویسٹ کرساں کہ ہن فیضان بھائی نا نمبر لواؤ۔ تے کوئی سر، انہاں نمبر لگا ہوا۔ ماڑا نمبر لگی گیا۔ اچھا۔ ماڑا نمبر لگی گیا۔ کوئی دال گل گئی ہے؟ اچھا، دال گلنی ہے۔ دال ہی نہیں نا گلی۔ اچھا۔ دال نہیں گلی۔ نمبر لگا ہے۔ دال گلسی، دستی تڑکا لائی۔ اچھا، لاؤ تڑکا، مکاؤ پھر، مکاؤ پھر اساں۔ نہ، نہ، تساں تڑکا لائی رو تے پھر اساں لانے۔ اساں تڑکا لیٹ ہے۔ اساں لکڑیاں سجنیاں۔ لکڑیاں سجنیاں۔ لکڑیاں سجنیاں نے، اس واسطے وہ مشکل ہے تمہارے لیے۔ اچھا، اچھا۔ ہاں۔ چلو، انشاءاللہ زندگی نے وفا کیتی تے پھر انشاءاللہ جلدی ملاقات ہوسی۔ انشاءاللہ۔ بھائی ویسے تساں کدے چکنے پئی ہو؟ سگریٹ؟ ٹھیک ہے جی، اللہ حافظ۔ بھائی ویس نال تاں ہن ماڑے خیال چ دوئے مہینے چ ہوسی ملاقات، انشاءاللہ۔ انشاءاللہ۔ اچھا جی دوستو، اساں فائنل پجی آئے ہاں اسلام گڑھ، ٹھیک ہے، اور بھائی ویس ہی اتھوں چھوڑساں، اج آخری ملاقات ہی، بھائی ویس پھر لگے جاسن مڑی یو کے، تساں نے اپنے ملخے پجی اسن، الا انگلینڈ جڑے بھیناں بھرا تکنے پے، ٹھیک ہے پھر؟ ٹھیک ہے۔ اوکے، اللہ حافظ۔ اوکے، اوکے، اللہ حافظ۔ آخری ملاقات ہی۔ آخری ملاقات۔